السلام عليكم أصحاب تقاليق أهلا وسهلا سودو هذا ما أنت وحا سميسنينا قم بلوباني سميسنينا حسوسا قلينا ما أنت قم بهياني صومالي أنكو عنو جرني قم ما شاء الله إيه آد إيه آد ومعان هو يعني سكر تي سبضنين سيدي ماركنا أول وحلو سمين جري سكر زائد لو شو بجري سي ماركنا أو لوباني وحلو قلها إنو جي جي تو جي جي تم جري أول لكن أنا كانت وحا سمينينا سقياسة سكر وشبهنا وعسريينينا waxaan ka dhigeynaa qumbo oo yaani oo ku fiican munaasabadaha sida markii ay marti ku imaaneysa amal sida qaxwo lagu cabo waxaan ka dhigeynaa xafladaha kale sida ciid milaadiga oo ilmaha kale yaani wax markina oo miis kale saarto oo qurux badan inaan ka dhigno insha Allah asxaabteeda waxaan rajaynayaa inuu idin cajabin doono soo dhawaada markii hore waxaan cabiraneynaa qumbaheena qumbaha waxa waaye in 3 bakeeri oo qumbe aan ku shubaneynaa baaquliga إن عاجن هدا أنكو عبروي بكيري واي بكيري وقولك ما حواي صدح بكيري واي وين واي أو ببوحدة أنا كسمي سنين أقوم بها وحنا قصايا عانا هني تد عانا حواي عانا أو علو سواي أو عانا وحواي أو شاي لو بعد يستواي caanaha hadda ku oolin waxa ku qasan kartaa caanaha caadiga ku qasanaysa hadda gasaca sitad labadiisan ku qasooya 3 bakeeri oo qumbaha ah hal gasac ku shubay oo ku yaraaday mid kale haddana u celinaa 2 gasac waa labadiisa waaye qiyaastu waxa u maleynaa 2 bakeeri inuu yahay gasacii marka aad u qiyaaso fiiri qumbaha hadii oo markina oo qaleel ka yahay u celi caana kale 2 bakeeri 2 bakeeri inuu saas camal aad u shubo waxaan rabaa qumbaha inuu qasmaal rabaa laayna qumbaha qaleel waay qumba qalalan waa waxa isticmaalayna waxaan rabaa qumbaha inuu oo qasmo oo jilcaal rabaa marka waxaan ku dhaafeynaa ilaa nus saac amal ku hayneyna ilaa waxaan noqosnaa nus saac amal sokorta marka hadda aan sameysanayna sokortana waxa waaye 2 bakeeri waxaan ka dhigeynaa karamel aan ka dhigeynaa sokorta waxaan ku sameynaynaa dab gaaban aan ku sameynaynaa sokorta markay dhalaasho oo si fiican ay u dhalaasho markaasa waxaan ku shubanaynaa qumbaha waatana hadda sokorta si fiican ay u dhalaashay ma sha Allah waxay noqotay sida karameelka camalay noqotay marka hadda qumbaheena ku shubaneyna qumbahane oo noo jilcay oo si fiican u qasmay yani marka hadda waxa sameeyneena waa walaaqaysa marka si fiican u walaaqaysa ولاقة ما كدا فيست سفي عنا ولاقة hadda waxaan ku darsanaynaa vanilla aan ku darsanaynaa hal qaado oo vanilla ah
فانيلا هيل وحي كويا لا قدر سكرتا يعني عارفين واي هيل كان وقفي عيني هاي لكن انا هذا هيك فانيلا ايال فانيلا دا قدر صدق وحاكا لان قدر سنينا زبدا قدر سنينا اما بطر صدح قاعد عمل قدرينا قياس صدح قاعد عمل او بطر ايه مركز في عنا وقصينا ولبينا مكلافين قصتانك إلا أو مركنا وقيانك أو كذا ماذا قليل مركون نقد مركزان كقاعدين الدبكة وكاسه خلاص واي بس واي قليل ونقد قيانك وكذا ماذا marka hadda waa gidineyna baaqulagan ku gidineyna waakana marka hadda waxaan sameeyay waxaan gacanaha soo gashtay glove aan soo gashtay waxyaran sugnay yani ilaa uu kasto yar adiga uu ka qaboobaayo in gacanta si toos ah ula gashid gacanta uu kaaga dhigay waxa fiican glove in la gashto glove ka marka gashatid gacanta ma kaaga dhigay saliid oo ama marsitid gacanta ma u baahnaanay markaan amal لانه سريت هذا الا سي مريو ما في ما فينا ان ماشي وحا كجر بطرا كجر هذا السريت كرق سي مري ما فينا ناي وحا في عن غلوف انا قشتت غلوف كما كان قشتت ما شاء الله سهل وكون قنا قعنتنا مكا دغاي مركا انا كهذا وحا كشبني ان محل هاي ان جيد هاي ير او ورقه هاي ير ان كدخريدينا ان كقرحينينا سي ماركنا أو قروح بدنادا قم بهينا أو هدي ماركنا مرتقات عمل أقبتت أو ضدك أو عنده هذا أو سو جيتو حتى هدي ماركنا حفلة قبتت واسمية سكرتا سكرتيس زيادة ما أهان قياس واي يعني وح أو جي جيت ما يقولكها كاك دقاي ما أهان ما شاء الله واي أد إي أد وفي عين قم بهان أد ومعاني هاي وانا كهلي دونتين برافي إن شاء الله نوع عنيتود نوع وحن كدقنا او سادي ايه او يعني او سدي عادي كان كدقنا نوع كلا او حن سمينينا او قنبها ان كرك سارين قنبها او عادي عدكي ان كرك سارينا يعني قنبها ان كقرحينينا قروح وكسو بحايا مركي بنيجي كان قنبها كرك سارين مركي لسكدر ما شاء الله قروح وسكون قنايان خلاص قنبها وجد قدينينا مركو قنبها وبصفي عن وقبصة بعدين إن محلها وحن كردينا ورقضيها كردينا كنا ما شاء الله قم بها نسان وصبحي قردان انه صبحي اد اي اد نو معاي هاي ما شاء الله مركي لغو عبو قحو لو كرصدو ولغو عبو كالسك اركواي
أصحاب تقاليق إيه فيديو جينا مانتا إنتان وكو إجي هاي وحان رجينا يا إنا دمانتين أكواد هشين هدي أكهشين لايك دها أصحاب تين كلو سي شير غرايا هدي أنو عصب تهي سودوو سبسكرايب كتابة وبيل كان فرق سيان أسكول السعونا أو فيديو والبا أنسوب جلينا أو أركتت إن شاء الله وحا إذن كتقايا في أمان الله وحان نوبلان إيه فيديو قدم بإن شاء الله والسلام عليكم ورحمة الله وبركاته.